فرما یا اللہ قرضدار نو قرضداری کی سبق دوشی عطا فرما یا اللہ جے لوگ بیمار کراں دے اللہ انہاں نوں صحت عطا فرما یا اللہ جے بچے سٹیٹ لیول دے ایگزام دی تیاریاں کرن جڑے بچے رہ بھی گئے یا اللہ انہاں نوں ملک دوبارہ موقع عطا فرما یا اللہ کامیابی دے نال ہم کرا فرما یا اللہ جنہاں بچے انٹری اے دتا دا انٹری لیسن دی تیاریاں کرن اللہ انہاں نوں بھی کامیابی دے نال ہم کرا فرما يا الله جل جلال جلال دريان بيتا كلنا توكا تارا ميدر ما رجع ليك غيرن يا غيرين كارن والے چلن والیاں ملن والے ملن والیاں اللہ سب نو خیر دی نگاہ فرما يا الله جل دا سر صف انکم دا جو بھی ذریعہ معاش يا الله مدد لنگر میں بادا فرما يا الله جو دنیا فانی تھی گزر گئے اللہ نو جنت الفردوس عطا فرما يا الله جل سرے دے حادثے وچ کئی بچے گزر گئے يا الله اپنے شیر محمد صاحب دا بچہ اعجاز احمد عبد القیوم ارشاد احمد او اپنا مظفر ہے عبد الکریم خان دا بچا دوسرا جا بلال احمد ملک یا اللہ مشتاق کاری مشتاق صاحب اور پرسو خدا بخش صاحب سلیم اللہ گزر گیا اور بھی اس علاقے میں جتنے لوگ گزرے دن یہ اس برادری دے جتنے لوگ پنجاب کا گزر گئے دن جموں کشمیر دی ریاست پہ گزر گئے دن یا اللہ انہاں ساریاں دی اساں ساریاں دی مغفرت فرما بن والے قبرستان تھی لے کے اوپر تا اور آئر پار لے قبرستان میں اندر اس برادری قبیلے دے جتھ تک بھی قبرستان میں نبی دا کلمہ پڑھن والے یا اللہ حاضر جماعت سے کلمہ پڑھن والے پڑھو کلمہ سارے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صدقے دے یا اللہ سب نے شفائی کلی عطا فرمان مفتی محمد اسلام صاحب یو پی دی بڑے زبردست سبق سکالر ہیں یا اللہ تو اسے بچہ بیمار اللہ سے عطا فرما مفتی محمد نذیر صاحب ادھر تشریف لے آ رہے سن وہ بیمار ہو کے دل کافی تکلیف ہے گوجری بھی جو بیان کر دیں اللہ تعالیٰ انہوں نے بھی صحت عطا فرما مفتی محمد اسلم صاحب جنو بیمار ہیں اللہ انہوں نے بھی صحت عطا فرما یا اللہ اس مدرسے اندر سب یہ تکلیفوں دور فرما اے اللہ جتنے بھی جناب نے